پاکستان ماحولیاتی تبدیلیاں شہ کلاں شہ زیادہ متاثرہ ملکاں مہ شامل ایں۔ ہمائی تازو مثال وطن عزیزاں مہ آغ وارو تاریخ بدترین بوڈ نہ ہمائی تباہ کاریاں شہ پاکستان چاریں صوبو بالخصوص بلوچستان ودیک متاثر بیہ۔ سجویں صوبواں مہ بوڈ اوں ہوریں کریا لکھیں لوغ جزوی اوں مکمل طور سرا متاثر بیہواں۔ انسانی جانیں ضیاع پجیا لکھیں مویشی مرتش ہونگا، جدی تہ ہزاریں کلومیٹر روڈ، پل اوں لکھیں ایکڑ زرعی زمین بوڈے ریلواں شہ ناکارہ بیہ۔ آفت ہمے گھڑیاں وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو سربراہیاں حکومت بلوچستان اوں متعلقہ ادارواں مشکل ہمے گھڑیاں مہ شف روش کار کھیا اوں بوڈ متاثریناں بر وقت ریسکیو، علاج معالجہ سہولیات اوں امدادی سامان مہیا کھینگا۔ حکومت بلوچستان ءَ ہور اوں بوڈا شہ متاثرہ مردمیں امدادی اوں بحالی لائے نیا تائیں 8 ارب روپیہ شہ ودیک رقم اجرو کھیا۔ ہمایاں پی ڈی ایم اے لائے 3.573 بلین روپیہ، زراعت شعبو بحالی لائے 2.5 بلین روپیہ، آبپاشی لائے 99 بلین روپیہ، مواصلات اوں تعمیرات لائے 0.7 بلین روپیہ، پبلک ہیلتھ انجینئر 0.717 بلین روپیہ، بلدیات لائے 0.112 بلین روپیہ، صحت شعبو لائے 0.105 بلین روپیہ فلڈ سرگرمی لائے ریلیز کھیواں۔ ہمائی طرح حکومت بلوچستان ءَ ہور اوں بوڈا شہ متاثرہ مردمیں امدادی اوں بحالی لائے قائم کئیا امدادی فنڈاں 1 ارب روپیہ شہ ودیک رقم جمع بیہ، جیکو متاثرہ علاقوں امدادی اوں بحالی کاریں سرا خرچ بیہ۔ مصر ءَ بیہ وارو اقوام متحدہ ماحولیاتی تبدیلی کانفرنس ءَ پاکستان بالخصوص بلوچستان درپیش ماحولیاتی مسائل ءَ اجاگر کنوئے پجیا بوڈ متاثرینی بحالی لائے عالمی تعاون خیر مقدم بیہ۔